جیویں ملاں تعویذاں والا دھوکا ݙیندا ہے، کتاب ݙیکھݨ والا دھوکا ݙیندے، تاں میکوں پتہ لڳ ویندے جو توں کے کے ودا کردا ہیں پیا، تیرے دل اچ کے کے ڳل ہے پئی، توں کے کے کردا ہیں۔ لوکو یاد رکھو، عالم الغیب ہکو اللہ ہے، تے نبی ولی سارے پیغمبر جتنے وی ہن پئے معصوم ہن، سارے پیغمبراں دا سردار محمد رسول اللہ ہے، لیکن دلاں دی راز او وی نہیں ڄاݨدا۔ تو اگر پیغمبر سارے دنیا دے اڄ ولی کٹھے ہو جاون، ہک صحابہ دی ولایت کوں وی نہیں پہنچ سڳدے۔ اتھے تاں حضرت یعقوب علیہ السلام وی پتراں دے دلاں کوں نہیں ڄاݨ سڳدے۔ جݙاں نبی دلاں دے راز نہیں ڄاݨدا، اڄ دا کون کوئی دعویٰ کرے تو میں دلاں دے راز کوں ڄاݨدا، اے کفر دے اتے تاں مر سڳدے، کدی ہدایت نصیب نہیں ہو سڳدی۔ اس ڳلوں خیال رکھائے، اللہ دے رسول منع کیتا ہے۔ جیڑھے لوگ ونڄ کے کتاباں وکھیندے ہن پئے، نجومیاں کوں ونڄ کے اپݨیاں تلیاں وکھیندے، تو ݙیکھ ساݙی تلی دے لکیراں ویکھ کے ݙس سڳو۔ اے بندے وکھاوݨ والے وی اسلام توں خارج ہن تے ویکھݨ